جنازه کان بعد دعا گهرڻ ثابت ٿئي ٿي. پوء ٻڌائي، ان حديث کي روايت ڪرڻ وارو صحابي آهي، ان کان روايت ڪرڻ وارو تابعي آهي، جنهن صحابي ان حديث کي روايت ڪيو آهي، ان کان نماز جنازه کان بعد ۾ دعا گهرڻ ثابت ڪري ڏيکار. حضرت ابوبڪر صديق نماز جنازه پڙهائي آهي، حضرت ابوبڪر صديق کان اها دعا گهرڻ ثابت ڪري ڏيکار. حضرت عمر کان ثابت ڪري ڏيکار، حضرت عثمان کان ثابت ڪري ڏيکار، حضرت علي کان ثابت ڪري ڏيکار، صحابه کان ثابت ڪري ڏيکار، تابعين کان ثابت. عيت بخشجي وڃي. حضرت عمر فاروق جي شهادت ٿي آ. هڪڙو صحابي آ جنهن جو نالو آ حضرت عبدالله بن سلام. حضور ان کي لقب ڏنو هو ته منهنجي امت جو عالم صحابي آ. عالم صحابي آ، توريت جو عالم آ، انجيل جو عالم آ. حضرت عمر جنهين ڏهاڙي شهيد ٿيو آ، ان ڏهاڙي مديني ۾ عبدالله بن سلام ڪونهي، ٻاهر ويل آ. ڪنهن ٻڌايو آ، او عبدالله بن سلام، امير المومنين عمر شهيد ٿي ويو آ. اٺ تي چڙهي وٺي ڀڳو آ ته امير المومنين جو آخري ديدار به ڪيان، جنازي ۾ به شامل ٿيان. ڊوڙندو جيئن جو مديني پاڪ ۾ پهتو. هاڻي ڪو نه ڪو اڳي ٽيليفون، نه ڪو وائرليس، نه ڪو ڇا. مديني وارن انتظار ته ڪيو پر هي ڪو نه پهتو. حضرت امير عمر جو جنازو پڙهيائون. جنازو پڙهي سلام جو ورايائون. ابا جاڳو ٿا الا ننڊ آ. هي ڳالهه ياد ڪجو توهان جي ڪم جي ڳالهه اٿو. اصحابن سڳورن جنازو پڙهي سلام جو واريو. ته هيڏانهن عبدالله بن سلام اٺ کي ڊوڙائيندو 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 پهچي ويو. پر سلام ورائجي ويو. سلام ورائجي ويو. اٺ تي بيٺو آ، پهچي ته ويو، پر نماز ٿي وئي. هڪل ڪري چيائين، ان سبقتموني بالصلاة فلا تسبقوني بالدعاء او منهنجي محمد مٺي جا صحابيؤ! اوهان امير المومنين عمر فاروق جو جنازو پڙهي ڇڏيو آ، مان کئون اڳ ۾ پڙهي ويا هو، هاڻي پڙهي ويؤ ته ٺهيو، پر ترسو تڪڙ نه ڪجو، دعا جو مان کي به شريڪ ٿيڻ جو موقعو ڏجو. نماز ته پڙهي ويا هو، هاڻي ٻيهر نماز ڪانه پڙهبي، ڇو ته شريعت جو حڪم آهي ته ٻيهر جنازو نه پڙهبو آهي، هڪ دفعو ٿيو بس. هاڻي توهان جنازو ته پڙهي ويو، مون کان اڳ ڪڍي ويو، مان نه پهچي سگهيس، پر يار تڪڙ نه ڪجو، ٿورو ٻه منٽ ترسو ته مان اٺ ويهاريان، اٺ تون لهان، اٺ کي ٻڌان، توهان وٽ اچان، پوء آمين ڪري گڏجي دعا گهرون ته مان به توهان سان جنازي ۾ شريڪ نه ٿيو آهيان، ڀلا دعا ۾ ته شريڪ ٿيان. اصحابن چيو، هائو اسان بيٺا آهون. اٺ کي ويهاريائين، اٺ تان لٿو، اٺ کي ٻڌئين، ان کان پوء آيو آ، هاڻي دعا گهرو. سڀني دعا گهري آ. او ادا جيڪڏهن بدعت هجي ها، ناجائز هجي ها، شريعت ۾ انهي جو حڪم نه هجي ها ته صحابي سڀئي چون ها، جنهن ۾ حضرت عثمان جهڙو جوان بيٺو آ، حيدر ڪرار جهڙو جوان بيٺو آ، وڏا وڏا جليل القدر سون جي تعداد ۾ اصحاب بيٺا ها، سڀئي چون ها ڇا جي دعا، جنازو ٿي ويو، بس هاڻي تنهنجو اسان انتظار ڪونه ڪنداسين، نه ڪو توکي گهرڻ ڏينداسين، نه ڪو اسان گهرنداسين. ۽ هو پاڻ به صحابي آ، پاڻ به بدعت جي لاهن کي ڪونه ترسائي ها. پر عبدالله بن سلام ترسايو آ، ترسو ته مان دعا ۾ شريڪ ٿيان. اصحابن به انڪار ڪونه ڪيو آ، اهي به ترسيا، گڏجي دعا گهريائون. ان مان ثابت آ ته اصحاب پنهنجي طرفان ڪو به ڪم ڪونه ڪندا ها، جو ڪجهه ڪندا ها سو مصطفيٰ کان سکندا ها. ان مان معلوم ٿيو ته جنازي کان بعد ۾ دعا گهرڻ رسول الله جي سنت آ. ڪنهن جي سنت آ؟ ڏاڍي چئو ڪنهن جي سنت آ؟ اصحابن جو عمل سرڪار خود فرمايو آ ته منهنجي صحابه ڪرام جي طريقي تي هلو، اصحابي ڪالنجوم بايهم اقتديتم اهتديتم، منهنجا صحابي هدايت جا ستارا اٿو، جيڪو به انهن جي پيروي ڪندو هدايت وارو ٿيندو. محبوب جي اصحابن ڪنهن کان سکيو ابا؟ چئو رسول الله کان.